ملا، شما یکے دیما بروئے۔ آ کہ گوشی دیما بروئے، درو گریوگا لگاں۔ گوشی شما پرچی چو، دا چیچکا چش بے؟ گوشی ما ہنی عصر نمازا و رند واجہ دفن کتا، واجہ مسلح سرا ما چون شت کنیں؟ تو ای کماش ہمے مردگی مسافرا، ہمے نوجوانا کہ حجا اتکا۔ بابا جان تو نماز وانینت کنے، مارا نماز وانین؟ ہو جا۔ اے دیما نماز وانینی، نماز وانینگا چے اے تمام حیران باں کہ حافظے چونیں قاری چون وش وانگیں۔ گڑا مردم جست کننتی، تعلیم ہمدا دارنتی او پیش امام بی اتفاقا۔ سیمی روچا ہمے نیم عمریں مرد کہ گوشی، نوجوان تو سیر سانگ کتا؟ گوشی، اناں۔ گوشی، تو کجا ئے گئے؟ گوشی، بس ما انچو یلہ ایں گاری نیاں۔ گوشی، تو گار نئے، منا ترا سک دوست بیگیں، تو نی مئے جاگہا ئے، تو ادا مدرس ئے، ادا پیش امام ئے، درست ئے، من لوٹاں ترا سیر بدیاں۔ گوشی، من مال نی۔ گوشی، بس دگہ مال ضرورت نہیں، تئی مال تئی علم ئے۔ تئی اخلاق ایں، تئی دین ایں، تئی علم ایں، من ترا زرتا۔ تئی نکاح کنا، اعلان بی، نکاح بی، دراہیں مردم کاں، اے حیران بی، سبحان اللہ۔ خیر، اودا ما آ ہار و نزو حقدار ادا۔ من کمو صبر کو، تقوی برکتا اللہ منا روزیگ دا۔ مدرسی، امام درست ہما کہ منی اصل علم نی ما آئی شنگ کنا اور منا جاگہ و ٹکانہ ہم رسے اور سیر و سانگ ہم رسگیں۔ آ گپاں درست ء یلہ کن۔ اے گپا بچار کہ مردکار وقتی نکاح دا نوجوان کہ لوگا شو، ہما سنت مطابقا جنی آدم پادا گوشتی، بیا منی لوگ واجہ، دستے گپت و برتی کہ بیا تحت سرا بنند۔ بلے تحت سرا نندگا پیسر ہنچو چمی جتگاں حیران چارگیں۔ چی تو چم من سک داتگاں، حیران چارگا ئے، من زندگی آنی تئیگاں۔ بنند۔ گوشتی، من دگہ چیزے چارگایاں۔ گوشتی، چی چارگا ئے؟ گوشتی، من اے ہارا چارگایاں کہ من کعبۃ اللہ دیما چتا یا کماشیا داتا، اے تئی گورائیں۔ آ دور کا ہم بازاں گپتی، گوشی، آ کماش منی ابا جان بیتا۔ منی ابا جان وقت ولی بیتا، ادے عالم بیتا، درستانی استاد بیتا۔ آ اتکا منا اے گپ گوشتا کہ اماں منی چک، اے کستیں دولت، مال، جائیداد اللہ مارا چہ پت و پیرکا گونیں، مارا اللہ داتا، منی یکیں چکے، تئی مات چہ دنیا شتا، ما آخری حج سفرا روگایاں، بلکیں باریں کدی کایاں نیایاں، بلے من تئی ہارا وتی کرا امانت کناں۔ من گوشاں اللہ اے کستیں ہارا تئی امانتے من گونے، اللہ ترے سر کنتی۔ اتکا ہمے واقعہ ء گوشتا کہ نوجوانی ء چتا، من دل ء گوشتا چونیں تقوی والا نوجوانی کہ اللہ ء خوف ء دل توکا ایں۔ اے اللہ انچینی منی زندگی ء بیار۔ بلے من نزانتا اللہ تعالی ء کستے ترا عالم و حافظی کتگ منا داتا۔ اور ترا مبارک بہ بی منی ابا جانا منا قرآن وانتا، من حافظ ایاں، من قاری ایاں، من عالم ایاں، ادا کستیں اللہ ترا تئی مٹ ترا نصیب کتا۔ یعنی تو ہارا چہ تقوی اختیار کتا، اللہ ہار گوں ہار بانکا ترا داتا۔ نی اے وڑیں کسے، ما اے دعا کناں کسے اے جوڑیانا اللہ تعالی ہمے وڑیں خوبصورتیں جوڑیانی شکل بدیا۔ مستریں چیز تقوی۔ آمین۔ دوستاں، اللہ تعالی مارا شمارا درستاں تقوی نصیب بکنات اور اللہ تعالی مارا شمارا وتی سیرانی توکا انتہائی سادگی اور کم خرچی گوما سیر کنگے توفیق بدیا۔ دوستاں، آخری لفظی خطرناکیں گوش دارتے، عاقلاں اشارہ، ہمینچو ما سیرا گران بکنیں، غلطیں راہانی دروازگ پچ بنتیں، آسان بنتیں۔ اے پمے بلوچ واسطہ یک نگدیں و خطرناکیں زاہے دوستاں۔ بس اے ہمے یکیں گپ مارا۔ ہر جاگہے من رواں منی فریاد ہمشیں، منی دوستاں، منی واجہاں، ما وتی سیراں ہمینچو آسان کت کنیں بکنیں، وتی چکاناں آسانیں سادگی گوما سیر بدییں اور ہمے یکیں تقوی راہا کہ بچاریں، گڑا ہما نوجوان ہر یکے ہمے اختیار کنتیں کہ من نیک بباں، من شریں جاگہے آسانی گوما سانگ رسی۔ جنک ہم گوشی من نیک بباں کہ گواجار شرین کئیت منی واسطہ۔ اے نہیں کہ من خوبصورت بباں یکے کئے، یا بچک اے نوشی من مالدار بباں یکے کئے۔ دعا کنے اللہ تعالی منا شما عمل توفیق بدا۔ سلام۔ باز وش۔